طبعا درسنا لهذا اليوم هو دوسية 3 بعنوان جولي فيكتوار دوبلي، وهو من دروس Comprehension écrite الفهم الكتابي. طبعا الدرس جولي فيكتوار دوبلي هو عبارة عن بيوغرافي، سيرة ذاتية، une biographie. طبعا السيرة الذاتية هي طبعا حكاية عن هذه امرأة اسمها جولي فيكتوار دوبلي. لاحظوا هذه هي دوبلي طبعا، وهي أول امرأة حصلت على شهادة البكالوريا، وهي أول امرأة حصلت على إجازة في الآداب في القرن 19. طبعا عاشت الريف وعايشت بؤس العمال والخدم، ولذلك استوحت من هذا البؤس الذي يعيشه الفلاحون والخدم في الريف، استوحت مقالة بعنوان لا فام بوفر، المرأة الفقيرة. طبعا درست في السوربون، ولكن لم تستطع حضور المحاضرات في جامعة السوربون، ولكن قدمت فقط الامتحان. لماذا؟ لأنه كان في ذلك العصر ممنوع على المرأة أن تحضر المحاضرات، كان فقط الذكور هم الذين يحضرون المحاضرات، لكن المرأة فقط قدمت الامتحان. طبعا وحصلت على شهادة، وهذا هذه صورة قبرها، وهذا دليل على أن هذه الشخصية شخصية حقيقية موجودة في الواقع. Qu'est-ce qu'une biographie؟ ما هي السيرة الذاتية؟ C'est une histoire écrite de la vie d'une personne. C'est une histoire écrite de la vie d'une personne. إذن هي حكاية مكتوبة حول حياة شخصية ما. Julie Victoire d'Aubier. Julie Victoire d'Aubier est née le 26 mars 1824 et décédée le 26 août 1874 à Fontenay-le-Château. Est une journaliste française issue de la petite bourgeoisie. بمعنى جولي فيكتوار دوبييه ولدت في 26 آذار عام 1824 et décédée وتوفيت في 26 آب 1874 à Fontenay-le-Château، وهي صحفية est une journaliste française فرنسية issue de la petite bourgeoisie متحدرة de la petite bourgeoisie من البرجوازية الصغيرة، يعني هي من الوسط البرجوازية الصغيرة، يعني ليست من الأرستقراطيين وليست من العمال والفلاحين وهكذا، ولكن هي من الطبقة المتوسطة. Elle a côtoyé et vu la misère des ouvriers de campagne et la triste condition des domestiques. عايشت et vit ورأت la misère des ouvriers بؤس العمال de campagne في الريف et la triste condition الواقع الكئيب des domestiques للخدم، الوضع الكئيب الحزين للخدم. Elle puisera peut-être de là l'inspiration de son essai La femme pauvre au XIXe siècle, qui lui permet de remporter le premier prix du concours de l'Académie impériale des sciences, belles-lettres et arts de Lyon le 21 juin 1859. إذن بما أنها عاشرت وشاهدت بؤس عمال الريف والواقع الكئيب للخدم، استمدت ربما من ذلك الانسبيراسيون بإيحاء de son essai لمقالتها التي بعنوان La femme pauvre المرأة الفقيرة au 19e siècle في القرن التاسع عشر. طبعا هاي الإكس تعتبر 10، الإكس تعتبر 10، الواحد على اليسار فبمعنى ناقص واحد، إذن هذا الواحد مع الإكس تعتبر 9، فإذا هنا المقصود فيها القرن التاسع عشر. qui lui permet التي سمحت لها هذه المقالة de remporter بالحصول
le premier prix على أول جائزة جائزة du concours من المسابقة de l'Académie مسابقة الأكاديمية impériale الإمبراطورية des sciences للعلوم بالlettres والآداب والفن de ليون في ليون علوم الآداب والفن في مدينة ليون في عام 21 حزيران عام 1859. Il a étudié le grec et le latin, matière indispensable pour présenter le baccalauréat avec son frère. Il a complété sa formation en zoologie, section mammifères et oiseaux, en s'inscrivant au Muséum national d'histoire naturelle de Paris, où elle venait étudier dans les galeries hors des heures d'ouverture au public. Elle a étudié le grec، درست الإغريقية et le latin واللاتينية. إذن درست اللغة الإغريقية واللغة اللاتينية. matière indispensable وهي مواد أساسية، مواد ضرورية pour présenter لتقديم le baccalauréat avec son frère مع أخيها. إذن قد درست الإغريقية واللاتينية وهذه المواد ضرورية لتقديم البكالوريا مع مين؟ مع أخيها avec son frère. Il a complété sa formation وأكملت sa formation تأهيلها en zoologie في علم الحيوان section mammifère قسم الثدييات et oiseaux والطيور en s'inscrivant مسجلة au muséum في متحف ناسيونال الوطني d'histoire للتاريخ naturel الطبيعي de Paris في باريس حيث elle venait étudier كانت تأتي étudier للدراسة dans les galeries في الأروقة كانت تأتي إلى هذا المتحف للدراسة hors des heures خارج ساعات d'ouverture الافتتاح au public للعموم. يعني عندما يكون هذا المتحف مغلق للعموم للناس مشان قبل يعني يكون مغلق للناس هي كانت تأتي إلى هذا المتحف للدراسة فيه. C'est la première femme française ayant obtenu le droit de se présenter le baccalauréat à Lyon en 1861. إذن هي أول امرأة فرنسية ayant obtenu كانت قد حصلت على الحق de se présenter بالتقدم au baccalauréat لشهادة البكالوريا في ليون في عام 1861. إذن هي أول امرأة حصلت على شهادة البكالوريا. Elle réside plus tard à Paris. سكنت فيما بعد à Paris. بعد أن حصلت على شهادة البكالوريا سكنت في باريس. Donne des conférences et devient journaliste économique. وأصبحت تعطي محاضرات وأصبحت journaliste économique. اقتصادية صحفية اقتصادية. Le 21 octobre 1870, un arrêté de maire de Paris demande la création d'une commission de dames pour examiner les questions relatives à l'enseignement primaire. Julie Victoire d'Aubier est sollicitée pour y travailler. Le 21 octobre 1870 في 21 تشرين أول 1870 un arrêté قرار du maire من عمدة de Paris demande يطالب la création بإنشاء d'une commission لجنة de dames من السيدات pour examiner لفحص الامتحان لمناقشة les questions المسائل relatives المتعلقة à l'enseignement primaire التعليم الابتدائي. Julie Victoire d'Aubier est sollicitée وقد طلبت Julie Victoire d'Aubier pour y travailler للعمل في هذه اللجنة. إذن استدعيت طلب من جولي فيكتوار دوبيه أن تشارك في أعمال هذه اللجنة. Elle continue à travailler pour préparer sa licence ès lettres. Bien qu'elle ne puisse pas assister au cours à la Sorbonne, l'examen est accessible aux femmes, mais les cours
leur sont encore interdits. Elle continue à travailler pour préparer sa licence as lettres. واصلت عملها في التحضير للإجازة في الآداب. Bien qu'elle ne puisse pas assister aux cours à la Sorbonne رغم أنها لا تستطيع الحضور محاضرات في جامعة السوربون. L'examen est accessible الامتحان في متناول النساء mais لكن les cours المحاضرات leur sont encore interdits ما تزال ممنوعة عليها. الامتحان في متناول المرأة، إذن الامتحان يمكن للمرأة أن تحضر الامتحان لكن المحاضرات ممنوعة عليها في ذلك العصر في القرن التاسع عشر. Elle réussit son examen le 28 octobre 1872 et devient la première licenciée sans E as lettres. L'intitulé du diplôme de licence, comme celui du baccalauréat, n'existe qu'au masculin. Elle réussit son examen نجحت في امتحانها في 28 أكتوبر تشرين أول 1872 et devient وأصبحت la première licenciée أول مجاز sans E بدون E يعني بمعنى licenciée لاحظوا بدون تاء التانيث يعني مجاز وليست مجازة. لماذا؟ مجازة بالآداب مجاز بالآداب لأن عنوان l'intitulé du diplôme عنوان الشهادة de licence عنوان شهادة الإجازة comme celui du baccalauréat مثل شهادة البكالوريا n'existe لا توجد كوم ماسكولين إلا بالمذكر لأن ذلك العصر لم يكن يمنح للآنسات أو للسيدات شهادات فكانت الشهادة بالتذكير يعني مجاز وليس مجازة حاصل على البكالوريا وليس حاصل على البكالوريا هكذا. إذن هنا كلمة sans يعني بدون بدون تاء التأنيث. De son vivant, son travail de journaliste lui vaut une reconnaissance dans toute l'Europe et aux États-Unis. في حياته son travail de journaliste عملها de journaliste كصحفية lui vaut une reconnaissance منحها une reconnaissance اعترافا dans toute l'Europe في كل أوروبا et aux États-Unis وفي الولايات المتحدة. إذا لاحظوا la renommée شهرة de Julie Victoire d'Aubier a arrivé وصلت aux États-Unis إلى الولايات المتحدة الأمريكية يعني تجاوزت أوروبا. Son combat pour le vote des femmes, l'éducation des femmes et leur accès à l'enseignement supérieur a inspiré la féministe anglaise Joséphine Butler qui a traduit en langue anglaise une partie de ses œuvres et France Willard qui l'a rencontré lors de son voyage d'études à Paris. Son combat معركتها pour le vote des femmes من أجل تصويت المرأة معركتها من أجل دخول المرأة الانتخاب. L'éducation des femmes وتعليم المرأة et leur accès ودخولها ووصولها à l'enseignement supérieur إلى التعليم العالي a inspiré أوحى la féministe للناشطة anglaise الإنجليزية جوزيفين باتلر qui a traduit والتي ترجمت يعني جوزيفين باتلر ترجمت en langue anglaise إلى اللغة الإنجليزية une partie قسما de ses œuvres من أعمالها. يعني جوزيفين باتلر هذه المرأة الإنجليزية الناشطة الإنجليزية قامت بترجمة قسم من أعمال جولي فيكتوار دوبيه وهذا دليل على أن شهرة جولي فيكتوار دوبيه حتى وصلت إلى الإنجليز. فرانس ويلار وفرانس ويلار امرأة أخرى اسمها فرانس ويلار أيضا تأثرت بجولي فيكتوار دوبيه. هذه فرانس ويلار qui l'a rencontrée التقتها lors de son voyage أثناء رحلتها d'études الدراسية à Paris في باريس. إذن هناك امرأتان في هذه النص الذي نتكلم عنه تأثرتا بجولي فيكتوار دوبيه هما جوزيفين باتلر وفرانس ويلار. طبعا فرانس ويلار هي عميدة لجامعة من الجامعات كانت هذاك الأثناء في هذاك الوقت.
Victoire d'Aubier est une moraliste et économiste féministe. Elle laisse le souvenir de sa ténacité dans la lutte pour la reconnaissance de nombreux droits aux femmes. Victoire d'Aubier est une moraliste. إذن جولي فيكتوار دوبيه هي عالمة بالأخلاق et économiste féministe وناشطة اقتصادية. Elle laisse le souvenir تركت ذكرى de sa ténacité عن إصرارها dans la lutte في الكفاح pour la reconnaissance للاعتراف de nombreux بعدة حقوق aux femmes للمرأة. Outre son combat pour leur accès à l'enseignement, à une formation professionnelle efficace et à leur rémunération, elle milite pour le vote des femmes qui, d'après elle, moraliserait la vie politique. فضلا بالإضافة لمعركتها pour leur accès للوصول للمرأة à l'enseignement للتعليم à une formation professionnelle والتأهيل المهني efficace الفعال et à leur rémunération والأجر للمرأة elle milite جولي فيكتوار دوبيه تناضل تكافح pour le vote من أجل تصويت des femmes المرأة qui d'après elle التي حسب رأي جولي فيكتوار دوبيه moraliserait ستهذب la vie politique الحياة السياسية. المقصود بذلك أن جولي فيكتوار دوبيه تقصد أن المرأة إذا دخلت الحياة السياسية فالحياة السياسية ستتهذب أكثر من ما هي عليه الآن. Julie Victoire d'Aubier a partagé sa vie entre ses luttes pour l'émancipation de la femme dans la société contemporaine. Julie Victoire d'Aubier a partagé قسمت حياتها entre ses luttes في كفاحها pour l'émancipation من أجل تحرير المرأة dans la société contemporaine في المجتمع المعاصر. Elle ne voit pas le résultat de toutes ces luttes, mais elle a néanmoins la satisfaction de jouir d'une certaine reconnaissance. وهي لم ترى le résultat de toutes ces luttes. لم ترى كل نتائج كل كفاحها. إذن جولي فيكتوار دوبيه لم ترى le résultat نتيجة de toutes ces luttes. كل نضالها. mais لكنها elle a néanmoins la satisfaction لكنها راضية de jouir أنها تمتعت d'une certaine ببعض reconnaissance الاعتراف. يعني بعض الأمور أو الحقوق التي طالبت بها جولي فيكتوار دوبيه البعض شاهدتها وهي حية ولكنها لم تراها كلها لأن هذه الحقوق أتت وحصلت عليها المرأة بعد موت جولي فيكتوار دوبيه. Elle reçoit à l'exposition universelle de 1877 une médaille qui récompense l'ensemble de son travail et le renom de son auteur. وتلقت حصلت في معرض à l'exposition universelle في المعرض العالمي في عام 1867 على ميدالية une médaille qui récompense كمكافأة l'ensemble على مجموع de son travail عملها et le renom وشهرتها ككاتبة. إذن حصلت جولي فيكتوار دوبيه في المعرض العالمي في عام 1867 على ميدالية. هذه الميدالية كمكافأة على عمل جولي فيكتوار دوبيه كصحفية وشهرتها ككاتبة. tiré de الانترنت. هذا النص مأخوذ من الانترنت. هذا هو الدرس الثالث وهو قلنا عبارة عن بيوغرافي سيرة ذاتية يحكي قصة أو يحكي حكاية جولي فيكتوار دوبيه. هذه المرأة التي تعتبر أول امرأة حصلت على شهادة البكالوريا وأول امرأة مجازة في الآداب وهي صحفية فرنسية في القرن 19. لها مقال بعنوان La femme pauvre المرأة الفقيرة في القرن 19. طبعا درست في جامعة السوربون ولكن درست فقط قدمت الامتحان
ولكنها لم تكن تستطيع الحضور الدروس. المفردات سينونيم المترادفة. طبعا تكلمنا في دروس سابقة أن المترادفات يأتي مفردة ويأتي بجانبها 3 مفردات. سنختار الإجابة الصحيحة A B C. كوتويي بمعنى خالط، احتك به أو عايش بمعنى فريكونتي. ميزير بؤس، بوفورتي فقر. ريزيدي سكنة، أبيتي سكنة. تناسيتي إصرار، تناسيتي إصرار. ريزولوسيون عزيمة، فولونتي إرادة. ريمينيراسيون أجر، سالير أجر. ميليتي كافحة، ناضلة، ليتي. فويزي استمد، بروندر أخذ. رامبورتي حصل على، أوبتينير حصل على. ريكونيسانس اعتراف، جراتيتيود عرفان. ليت مكافحة، نضال، ريزيستانس مقاومة. efficace فعال، compétent كفء. indispensable ضروري، essentiel أساسي جوهري. العكوس طبعا لاحظوا إشارة العكس. كوتويي قلنا خالط أو احتك به أو عايش، عكسها abandonné ترك هجر، éviter تجنب. ميزير بؤس عكسها ريشيس غنى. تناسيتي إصرار عكسها فيرستاليتي ثبات سكون. ليت مكافحة أو نضال، مكافحة، مقاومة. أكور اتفاق. efficace فعال، inefficace غير فعال. indispensable ضروري. inutile غير مفيد، inutile غير مفيد. إذن ها هو درسنا لهذا اليوم. بس في ملاحظة صغيرة أن في النص عبارة تناسيتي مكتوب هنا الأو عليها أكسون، يجب حذف الأكسون هنا في النص عندما قرأناه. Je vous remercie. يعطيكم العافية.